الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الكلام كلام الله تعالى وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد معاشر المسلمين والمسلمات هناك أسماء تغيرت معانيها عند الناس لم تعد الأسماء لها نفس المفاهيم الشرعية وهذا يحدث كثيرا في المجتمعات إذا ابتعدت اللغة عن الشرع وابتعد ابتعدت ثقافة الناس عن ألفاظ الشريعة الغرة الكريمة فللشرع ألفاظه وللشرع معانيه الخاصة به وللناس أعرافهم في الكلام وفي التداول dans le thème d'aujourd'hui c'est On va essayer de traiter le sujet des changements des significations ou les changements des appellations, le sens des appellations des choses. On commence à donner à des termes d'autres sens en dehors du sens donné par le législateur, surtout sur le plan religieux. On a des termes, ils ont des significations que les gens connaissent, mais dans la société, mais ils ont un autre sens quand on veut les traiter sur le plan juridique et religieux. Et dans le clam, tu te parles, babi nas, عندو معنى و والشرع تقصد به معنى آخر. فلذلك الفقهاء يقولون الألفاظ قوالب المعاني. يعني شي واحد اللي بغى يهضر القالب اللي كيحط فيه المعنى ديالو هو الهضره فلذلك ما يجيش شي واحد يقول انا راه بغيت نطلق مرتي وقلت لها انت حرام عليا وراني ما بغيتش نطلقها لا انت حرام عليا هذا اللفظ كيعني بانها مطلقه هذا هو اللفظ ما يمكنش تقول لي هذا اللفظ كيحمل شي معنى اخر ما كاينش اذا سي بور سولا كو لي تيرم سي يعني Ils ont un sens, et ce sens, il doit être désigné par le législateur, comme ça les gens sont, ils utilisent les mots et les termes avec précision. من ضمن هذا الكلام اللي ولا عندنا بزاف تتغير المعاني ديالو هو الخطوبة وهذا هو الموضوع اليوم. كي يجي واحد يقول لك انا خطبت امرأة ما معنى الخطوبة؟ شنو هي الخطوبة؟ واش الخطوبة نتاع الشرع؟ هي الخطوبة نتاع الناس؟ واش سي لا ميم شوز؟ واش داك التقاليد والعادات اللي كنديرو هي داك الشيء اللي كيقولنا الشرع؟
Est-ce que la fiançaille, le terme, est-ce que c'est le, il a la même compréhension dans la religion? C'est ça la question dont, inshallah ta'ala, on va répondre. La première des choses, Allah subhanahu wa ta'ala a'tabar l'aqd li bin al-rajl ou l'umra mithaqan ghalidha, qala Allah subhanahu wa ta'ala, وَقَيْفَ تَأْخُذُونَهُ وَقَدْ أَفْضَى بَعْضُكُمْ إِلَى بَعْضٍ وَأَخَذْنَ مِنْكُمْ مِيثَاقًا غَلِيظًا. Allah subhanahu wa ta'ala, il a donné à ce lien entre hommes et femmes un terme qui s'appelle un engagement solennel, fort entre les deux. فبالتالي العلاقة ما بين الرجل والمرأة عندها جوج الحوايج. اولا هي مبنيه على المكارمه, على جينيروزيتي. لا ريلاسيون اي لي بازي سور لا جينيروزيتي انتر لي دو, المكارمه. ثم الشيء الثاني مبنيه على الرحمه, على ميزيريكورد. لا ترويزيام, انا غادي نزيد لكم هذه الثالثه, هي انها مبنيه على العفو, على العفو, على لو باردون. قال الله سبحانه وتعالى ولا تنسوا العفو بينكم. N'oubliez pas la miséricorde et le pardon entre vous. هذه هي لا باز نتاع لا ريلاسيون, ماشي نتاع الضرب والمقاتله. لا, هذو هما الاساس نتاع العلاقه بين الرجل والمراه, ماشي علاقه مضاربه ومحاكاه يعني مشاحات وحرب, انما هي علاقه تعاون وعلاقه تكميل, كل واحد يكمل ما ينقص صاحبه. إذن on n'est pas dans une guerre mais on est dans l'entraide, on est يعني dans l'homogénéité, on est dans l'harmonie. C'est ça ce que la religion nous demande, والحمد لله. إذن ما هي الخطبة؟ تعرفوا شنو المعنى ديال الخطبة في الشرع؟ خطبة في الشرع كيعرفوها الفقهاء يقول لك هو طلب رجل أو إظهار رغبته في الزواج من امرأة خالية من الموانع الشرعية. هذا هو التعريف نتاع الخطبة. إذن la fiançaille, c'est que une personne va demander et montrer qu'il est intéressé pour se marier avec une femme. Cette femme, elle ne doit pas avoir des choses qui l'empêchent de se marier, comme l'âge, comme énormément de choses, où là, elle est déjà mariée, où là, elle est déjà يعني, dans une période de viduité, يعني, mais elle a fait l'idda, ainsi de suite. Et dans Saskoun, elle n'a pas de problème sur ce plan. Quand on voit le tarif de la khitba, ça n'a rien à voir avec le mariage. Mais maintenant, les mkhtobin, je ne suis pas mariée. L'gaya de la khitba ou la khitba, c'est une promesse pour se marier. Et wa'd. Donc, tout le monde peut se désengager. Et wa'd, je peux dire que je ne suis pas. فبالتالي ملي كتقول الانسان الخطبه هي وعد بالزواج ليس فيه يعني ما يلزم الرجل على الزواج, يقول لك راني قريت الفاتحه. واخا تقرا القران كامل, الناس كيسحب على قراءه الفاتحه, راه ذاك الولد يمكن له يدير اللي بغى مع ذيك البنت. شكون اللي قال لك هذه الهضره؟ واش الفاتحه تترد السيد مزوج؟ اسكو لو فات دو ليغ الفاتحه tu vas être marié ou tu vas donner un cadeau ou tu elle va porter une bague? C'est ça le mariage? Ce n'est pas ça le mariage. Ça c'est les termes qu'on utilise pas dans leur place. C'est vrai, dans la société on a l'impression que quelqu'un qui va lire le Fatiha avec la famille de la fille, elle est mariée. Elle n'est pas mariée sur le plan religieux. La preuve, tout le monde peut se désengager le jour au lendemain. Faïdan, c'est une promesse pour se marier, c'est une promesse. Ça ne
elle n'oblige pas la personne, l'intéressé de se désengager. Il n'y a rien de qui va lui imposer de lui donner un dédommagement. Il n'y a rien. إذن هذه الخطوبة الخطوبة في الشرع هي وعد بالزواج بمعنى ما تتلزم تشي حاجة الرجل ولا يترتب على تلك الخطبة آثار إذا مشت توقعت شي حاجة بين الرجل والمرأة والمرأة ولدات ماشي ولدو لا يترتب على ذلك أحكام il n'y a pas d'ordre juridique qui peuvent être engagé contre la personne parce qu'il a fait une erreur ou là il a eu un enfant avec telle personne sans se marier. Ce n'est pas son garçon, là, sa fille, ce n'est pas son bébé, il n'est pas dans l'obligation de le mettre dans, dans son livret de famille. La tradition, ça c'est la première des choses. On doit mettre les termes dans leur place et on doit les comprendre parce qu'on ne peut pas avec les traditions changer un ordre juridique, rendre le licite illicite ou l'illicite licite. Mais il peut pas que vous avez des libertés t'harram le halal ou t'harram le haram. Mais tu ne peux pas faire ça. Et donc c'est pour ce qui est le ta'rif de la khitba. Qu'est-ce que c'est que la fiançaille sur le plan religieux? طيب الشيء الثاني الفقهاء اختلفوا هل ممكن الإنسان يتزوج بلا ما يخطب فالنبي صلى الله عليه وسلم فعل الشيئين النبي صلى الله عليه وسلم خطب عائشة وخطب حفصة وتزوج بأم سلامة وتزوج بزينب بدون ما يخطب فالفقهاء قالوا يستحب للرجل أن يخطب وإذا أراد أن يتزوج بدون خطوبة فله ذلك يعني c'est pas une obligation de passer par les fiançailles. On peut se marier directement. Le prophète صلى الله عليه وسلم a fait les deux. Il s'est marié après des, il a fait des fiançailles et il s'est marié directement avec l'un de ses femmes عليه الصلاة والسلام. Ça veut dire que c'est recommandé. C'est bien de le faire. Et si on ne le fait pas, ce n'est pas une obligation dans la religion. فهذا بالنسبة الحكم نتاع الخطبة. هل الإنسان لازم عليه يخطب فهذا لا يلزمه أن يخطب. طيب الإنسان إذا خطب هل ما هي الأحكام اللي الأشياء التي تباح له يباح له فعلها quand il est fiancé. Qu'est-ce qu'il peut Qu'est-ce que la religion lui donne comme possibilité de faire? La première des choses, de regarder et voir la personne, de parler avec elle. فَيَحِلُّ لِلْخَاطِبِ أَنْ يَنْظُرَ وَأَنْ يَجْلِسَ وَأَنْ يَتَحْدَّثَ وَأَنْ يَتَكَلَّمَ لِقَوْلِ النَّبِيِّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمُ وَهَذِهِ كُلَّ أَحَادِيثَ أَنَا لَا أُرِيدُ أَنْ أُعْطِيكُمْ الْأَدِلَّةِ لَعَلَّكُمْ تَعْرِفُونَهَا كحديث المغيرة بن شعبة أنه خطب امرأة فنصحه النبي صلى الله عليه وسلم قال انظر إليها فإنه أحرى أن يؤدم بينكما وحديث جابر في صحيح مسلم أن النبي صلى الله عليه وسلم قال له لما خطب امرأة أنظرت إليها قال لا قال فانظر إلى ما يدعوك إلى زواجها النبي صلى الله عليه وسلم il a recommandé, il a demandé aux compagnons d'aller voir cette personne, de regarder, de discuter afin de trouver un terrain d'entente, une chose qui va le tirer vers elle. Et c'est ça le but. Et il y a un point très important. La religion, elle-même, elle interdit à la personne de visionner une femme qui n'est pas sa femme, de la regarder à l'extérieur, de la visionner et de baisser le regard. Surtout pendant l'été, quand les gens sont dans un état grave. Enfin, je ne sais pas comment une personne peut rester à l'extérieur avec tout ce... C'est ce que vous connaissez, et la société dont on vit, on n'a pas besoin de trop détailler. De rester à l'extérieur pendant l'été...
يعني regardez le défilé de mode, je pense que c'est très dangereux. C'est déjà interdit dans la religion de visionner toute chose qui est interdite pour soi. ماشي الفقيه اللي تيقولها النبي صلى الله عليه وسلم يقول قل للمؤمنين يغضوا من ابصارهم ويحفظوا فروجهم. Dit aux croyants de baisser le regard et qu'ils يعني protègent leur partie intime. إذن لا كالإنسان الشريعة لا religion te demande de baisser le regard. Et quand tu veux te marier, elle te demande de regarder. Ça, c'est un regard qui mène vers l'interdit et vers l'illicite. Et ça, c'est un regard qui va t'amener vers le licite. Il va te ramener vers la de fonder une famille musulmane. Une famille qui unifie Allah subhanahu wa ta'ala. Et donc, il y a un nadar qui dit le jahannam ou qui dit للزنا وكيديك المعصية والفاحشة هذا محرم. وإلا كان شي نظر غادي يديك أنك تحفظ الجوارح ديالك وتحفظ الفرج ديالك وتحفظ الماء ديالك وتأسس واحد البيت مسلم فهاد النظرة هذه مباحة بالعكس مستحبة ماشي غير مباحة مستحبة إلي غوكوموندي بالشرع. ولكن إلا كان مراه المعقول هذه هي العقلية الشريعة. C'est comme ça la logique de la religion. Quand il y a un intérêt, un énorme intérêt, on peut baisser le regard, on peut يعني, même parfois transgresser des choses qui sont très importantes. Mais il y a quelque chose qui va être beaucoup plus énorme. Et donc, un نظر مباح. Mais donc, les musulmans là, راه الراجل ما خصو يشوف المراه ولا لا ما كاينش هذا الشيء. فالنبي صلى الله عليه وسلم قال له سير شوف وهدر وتحدث وتكلم وكذا. الا ان هذه الهضره وهذا لا يبيح ان الانسان يبقى جالس مع المراه بوحده، فهذا لا يجوز. انت منين تحط جوج صغار بوحدهم ولا تطلقهم بوحدهم شنو كيعني هذا؟ كيسكو سا سينيفي كون دو جون تو فالي ليسي سول؟ شنو كيعني هذا عند الناس؟ يعني كتقول لهم ديروا اللي بغيت، تتقول لهم. فلذلك النبي صلى الله عليه وسلم كيقول ما خلا رجل بامرأة إلا كان الشيطان ثالثهما. قلت يا دو جون كي سون تو سول، لو تخوازيام كي فا إتخ بريزون سي الشيطان. مالوغوزمون مانتونون كونت أون بارل دو سا، سي كوم سي أون فيان دون أوتر بلانيت، أون بارل دون أوتر روليجيون. مي لا روليجيون ريستورا توجور كوم سا. Et le discours restera toujours comme il ne changera jamais. Alors, 14 siècles où l'islam il parle avec le même discours. C'est le discours qui protège les familles. C'est le discours qui va avec la nature humaine. C'est le discours qui provient pas des imams. Il provient d'Allah Subhanahu wa Ta'ala. Quand on dit que c'est de l'aïma, ou que c'est de l'ulama, ou que c'est de Allah, ou que c'est de l'Nabi Sallallahu Alaihi Wasallam. Et cette parole n'a pas été changée. Et elle n'a pas été وعمرها تبدل تبقى هكا. هذا هو الدين ديالنا. الدين ديالنا ما كيتبدلش ولا كيتغير على حساب الاحوال ديال الناس، لا يمكن. لذلك الناس والديانات الاخرين لما بداو كيبدلوا الدين على حساب الناس باش الناس يعجبهم الحال ما بقاش الدين. كونت دي ريليجيون اون اسيي دو شونجي كيلكو فوندمون دو لا ريليجيون بور اتيري لي جون فيغ سيت ريليجيون ابخي des siècles, il n'y a plus de religion. Ma bqach din. Ou la musiqa, quand tu entres, tu la musiqa, fost l'église, les gens katghawt, طيب عمرك انت شتي هذا الشيء فاش كان عيسى عليه السلام كيصلي كان يصلي بموسيقى والناس كتغوت؟ لا، ولكن بشويه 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 حتى ولات البابويه كتقول بان زواج المراه من المراه والراجل راجل جائز. تصور فين وصلوا، ما كايناش هذه كاع، ما عمرها كانت في الدين، في اي دين، لا في المسيحيه ولا في اليهوديه، ما عمرها كانت، ولكن دابا تيعترفوا. دونك اون با دو بروبليم سي مارياج يعني نتاع اوم اوم فام فام، لو باب لوي ميم إلا با دو بروبليم، دونك تا مشكل. علاش؟ باسكو اون فو ساتيسفير او جون، اي ساتيسفير او جون سي
quelque chose que on ne peut jamais atteindre. Mais كتلقى بان هذيك هي المصلحه parfois on sait pas l'intérêt notre intérêt nous même et quand on fait ce qu'Allah subhanahu wa ta'ala nous a prescrit on trouve au bout qu'il y avait un très grand intérêt qu'on n'a pas su le voir idan ينظر الى المخطوبه لكن الشرع مع ذلك حرم على الرجل ان يخطب على خطبه اخيه ما يجيش واحد يخطب مراه مخطوبه واحد جاء دق على واحد الناس وقال لهم هذه فلانه راه مخطوبه وجا هو عنده الفلوس ولا عنده السلطه وقال لهم هذيك المراه والله ما نخطبها هي انا وتجري وعلى الاخر الى نقربل عليكم وندير لكم نفعل لكم ونترك لكم فهذا لا يجوز شرعا اون نو بو با دوموندي لا مان دون في كي ديجا فيونسي بار كيلكان دوتر الي ديجا دوموندي بار كيلكان دوتر سوا اون ا اون انفلونس ان بوفوار او دو لارجون Et on essaie de l'influencer, soit elle, soit sa famille. Ça, c'est interdit. Les qawli du Nabi sallallahu alayhi wa sallam, la yakhtubu ar-rajulu ala khitbati akhi. Le Nabi sallallahu alayhi wa sallam, il a dit, c'est interdit que quelqu'un fait ce mouvement de demander la main d'une fille qui est déjà yani, demandée par une autre personne. Et donc, voyez le shara' qui va avec vous. مع انك انت هي كتخطب وعطيتي وعد مع ذلك داك الوعد كيحترمو tu as donné une promesse cet engagement la religion le prend en considération كتقول لك اه هاد السيد حتى يديزيستي حتى يمشي quand il désiste là tu peux venir pour demander Et on doit déjà parachever le premier sujet et on rentrera dans un autre sujet إذن هذه المسألة الثانية المسألة الثالثة on ne peut pas désister ما يمكنش للإنسان يرجع الخطبة نتاع امرأة غير هكا نفحات له لابد يكون عنده شي عذر شرعي لابد يكون عنده شي سبب ماشي لأن حقا ما قتليش السلام ولا لا ما عطاتنيش القهوه ولا ردات عليا الهضره ولا شي سبب ما عنده حتى شي سواء من الرجل ولا من المراه لان المراه يمكن لها هي ت ت ت ت توقف الخطبه كما الراجل يمكن له يوقف الخطبه quand on veut interrompre une fiançaille il faut que ça soit les arguments doivent être valables sur le plan religieux comme une يعني اون فيبليس دون لا ريليجيوزيتي السيد كان تيصلي بقات حتى هما كيصلي ما كيدير والو وشحال من مره كتشوف السيد شحال من مره كتخطبها راجل كيكون ما كيصلي وكيشرب الخمر وكيدير الموبقات الصعب وكتفر تتزوج به وفي الاخر تقول لك انا ما كانش كيصحابني من هو هكا علاه ما كتضحكي علاه ما كتضحك Parfois, des femmes s'engagent avec un homme, sachant que cette personne, elle n'est pas sur le droit chemin. Il fait toutes les perversités. Et malgré tout ça, elle se marie avec elle. Et après, elle vient chez un imam ou chez quelqu'un pour réconcilier entre les deux. En lui disant, voilà, cette personne n'est pas bonne, ainsi de suite. Alors qu'au début, elle avait la capacité de désister. Idem, il y a imma, l'insan est connu, chez Haja, m'nahia shra'iya. Ou là, m'nahia, chez mu'awwika jismiya, quelque chose qui peut empêcher ce mariage de se réaliser. Rab Haja, اللي تيخولنا الشرع لها او لكي يطلب منا الشرع فعلها نعرفها ان شاء الله تعالى بعد هذه
بعد الجلسة إن شاء الله سبحانه وتعالى أن يغفرنا أجمعين وأن يرحمنا وإياكم استغفروه إنه كان غفارا. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته الغر الميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فهذه العلاقة التي جعلها الله سبحانه وتعالى بداية للميثاق الغليظ، كثير من الناس يحسبون أنه كلما طال وقت الحديث وطالت فترة الخطوبة سيتفاهم الطرفان أكثر فأكثر، وأنهم سيتعرفون على بعضهما البعض بطريقة أكثر تفصيلا وأكثر عمقا، لكن هذا يكذبه الواقع ويكذبه الشرع. يعني parfois on a tendance, on a l'impression que si on reste fiancé beaucoup de temps, s'il y a une période beaucoup plus longue, on va avoir plus le temps d'avoir les mêmes points de vue, d'être d'accord sur certains sujets, ainsi de suite. Alors que la réalité est... prouve le contraire. C'est que autant on met plus de temps pour cette fiançaille, autant il y a des problèmes. Et chacun des deux, il veut montrer tout ce qu'il a comme bien et cacher ses défauts, de montrer qu'il est parfait des deux côtés. C'est pour cela qu'après le mariage, la première chose qui se voit, c'est que les deux vont dire « Voilà, il a changé, il n'était pas comme ça. » Parce qu'il n'était pas vraiment lui. Il jouait le rôle de quelqu'un de parfait. إذن كل ما طالت المدة، كل ما كل واحد كيبين داكشي اللي عنده زوين وداكشي اللي عنده مليح وداكشي التقوى والصلاة وكذا، وهذا هو راه ماشي هو هذاك، ماشي هو هكاك. لذلك التعارف عندنا في الدين تيجي من ثلاثة نتاع القنوات. القناة الأولى قلناها الجلاس والشوفان والهضرة والنظر والهضرة. ثانيا كيصيفط الإنسان الثقة، il envoie quelqu'un de digne de confiance, il va voir, il va discuter, il va ou consulter les gens qui connaissent ou ainsi de suite. Trois voies. فإذا كل ما طال داك الشيء، كل ما كتكثر من وقوع المخطوبين في المحظور، وكل ما كان داك الشيء مجموع كل ما كان أقرب للسلامة. tant que هذاك لو طون انتر لي دو لا فيانساي سوا ريدويت tant que c'est bien et que le risque de tomber dans le prohibé est peu. كذلك الحوايج اللي الناس تتصورها في هذه الخطوبة وهي ليست من الخطوبة في شيء، أن الناس كدير قربالة في الخطوبة وكيديروها قريب بحال الزواج،
وكيغوتوا ويضربوا فيها ويعطيوا الهدايا، تقدر تكون غير الهدايا فيها ما عرفش شحال الفلوس، الوغ كو راه غير خطبه مازال ما كاينش ان انجاجمون. اي لي جون بوف فير دي فات، اي بوف دوني دي كادو كونسيديرابل. اي لا ديجا on ne, la religion ne demande d'être discret dans les fiançailles. كل ما الانسان كان مخبع ومخفي وما عارفينوش الناس بانه خاطب افضل، لقول النبي صلى الله عليه وسلم استعينوا على حوائجكم بالكتبان فان كل ذي نعمه محسود. وهذا الحديث صححه الشيخ الالباني في الصحيحه. طيب اذا يفو اتر ديسكري الماكسيموم دون لي فيانساي. Par contre, le mariage, il faut faire une publicité. يعني في الزواج كنشهروه. يستلزم الزواج يستلزم الإشهار والخطبة تستلزم السر والكتمان. إذن حنا كنديرو قريب بحال بحال. فلذلك كثير من الخطوبات ما كيكملوش. لأن كيدخلوا شياطين الإنس والجن والحسد وأنسي دو سويت. Beaucoup de fiançailles ne prennent pas entre les deux familles parce qu'il y a les chayatines des êtres humains, les chayatines des djinns, il y a la jalousie, il y a énormément de choses qui rentrent. Et les gens ont l'impression s'ils ne font pas ça. Parfois, ils le font pour yani, essayer de faire mal aux voisins. Qui diront, Azama, نكايه في الجار باش يقول لهم شوفوا حنايا ودرنا وكذا. واش من اش من عقل هذا اللي انسان يقلب على ديسكريسيون توتال، يقلب على السر والكتمان، كيبغي يفضح. فلذلك علاش قلت لكم انا هذه المساله؟ طيب انت يا عطيتي لهاد المراه ما عرفتش حاجه شنو، عطيتيها الذهب وعطيتيها الفلوس، طيب ما مشاتش ديك الخطوبه سي tu lui as donné énormément de cadeaux et après il y avait une discorde et on ne peut pas continuer. Comment faire avec tout ce bien, tout ce qu'on a dépensé, comment on peut faire? Je vais dire que l'argent, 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 ou que l'argent est dans les familles, ou le ktila. Fasharan, c'est la dernière chose, parce que je veux dire que l'argent est dans les familles. الفقهاء تيقول لك اودي اللي وقف الخطوبه هذا ما يدي والو، سولوي كي سي ديزونجاجي سولوي لا يي برون غيان، اي سولوي كي ني با كي ريستي دون سون انجاجمون سولوي كي برون تو. بمعنى ان الراجل الى عاطي للمراه وهو اللي وقف الخطوبه كتدي كل شيء، ما عنده ما يدي من عندها. كذلك الى المراه هي اللي وقفت الخطوبه سترد الراجل كاع داك الفلوس اللي خدات، وانسي دو سويت. الى الراجل عاوتاني طلب من المراه توقف الخدمه ووقفت الخدمه وما مشاتش الخطوبه خصو يعطيها لي زونكاجمون ديالها حتى ترجع لخدمتها، وانسي دو سويت. وهكذا دواليك فهاد يعني هاد ليكيليبر، هاد لو جوست ميليو بور اسايي دو غاردي لو ليان solide sur des bases solides. La bonne intention ne change pas le licite ou illicite ou l'illicite ou licite. راه النيه الزوينه ما عمرها كترد الحرام حلال ولا الحلال حرام، ما عمرها واخا تكون عند نيتك زوينه راه ما عمرها ترجع شي حاجه. واحد شتي يشرب الخمر تقول انا نيتي زوينه، واخا كتشوفني كتشرب راه نيتي زوينه راه ما باغيش نشربو، راه هاد النيه ديالك راه ما تبدلش هذاك الشيء اللي كدير، هذا الشيء كدير راه حرام. واخا تكون نيتك تكون نيه صافيه، النيه خصها تكون زوينه مع العمل الصالح. اون بون انتونسيون افيك اون بون براتيك، اون بون براتيك سون اون بون انتونسيون سي با سي ريان. اون دوا افوار لي دو او ميم تو. فلذلك الاسلام لما حط هاد الأرضية نتاع الخطوبة وركزها بهاد المسائل، لأن عارف بأن غير يدير هكا ينوض لك التخربيق. كل مرة كيجيك واحد يقول لك عقد لي، كتقول له واخا
انا عقد لك على من واحد البنت طيب كتعرفها تو كان راه عايش معاها طيب كيدير تعقد له نتايا شنو زعما شنو دير لي انت ولا واحد عنده ولد ولا بنت مع امراه ما مزوجهاش تيجي تيقول لك حلل لي غون لا غون لي ما عرفتش كيفاش نقول لها غون موا هاد لو مارياج ليسيت غون موا هاد لو فيس ليسيت كومون تو بو لو فير كيفاش دير واش ذبحو ذبح داك الولد باش يولي حلال واش عمركم نتوما شفتوا شي واحد ما عندوش الوراق تيدخل لا بريفيكتور وتيقول لهم يا عباد الله عطوني جنسيه د فرنسا ولا تيقول لهم عطوني الوراق منين يقول لهم عطوني الوراق شنو يقولوا له يقولوا منين جيتي انت منين دخلتي كي درتي دخلتي للدوله كومون تا ديجا في سا بور كون بويس ريغاردي سي تو ان اون ريلاسيون ليسيت او ليسيت راه مصيبه كحله فلذلك من كان له ابنة أو ابن في مقتبل الزواج فليأخذ هذا بعين الاعتبار وخاصة الصيف دابا والناس قد تكون قد أرادت الزواج أو الخطبة فنسأل الله سبحانه وتعالى ينفعنا وإياكم ما سمعنا اللهم يا رب العالمين سألك أن تغفر لنا أجمعين وأن ترحمنا فوق الأرض وتحت الأرض وما العرض عليك اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على من عادانا اللهم لا تدع فينا ولا منا ولا معنا شقيا ولا محروما اللهم إنا نسألك رضاك والجنة نعوذ بك من سخطك من النار اللهم آت نفوسنا تقواها زكها أنت خير زكاها أنت وليها مولاها اللهم إنا نسألك أن تنفعنا وترفعنا بالقرآن العظيم اللهم اجعله ربيع قلوبنا وذهاب همومنا وغمومنا اللهم علمنا منه ما جهلنا ذكرنا منه ما نسينا رزقنا تلاوته آناء الليل وأطراف النهار على الوجه الذي يرضيك عنا اللهم ارفع عنا الداء والوباء اللهم احفظنا بما حفظت به الذكر الحكيم اللهم احفظنا في ذوينا وأهلينا وأجسامنا يا أرحم الراحمين اللهم ارحم بفضلك جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم الأموات أخينا توفت له الأم ديالو نسأل الله سبحانه وتعالى يرحمها رحمة واسعة اللهم اغفر لها وارحمها عافها واعف عنها وسع مدخلها اغسلها بالماء والثلج والبرد نقها من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم يمن كتابها ويسر حسابها اللهم انفعنا وإياها بالعمل الصالح يا أرحم الراحمين اللهم نور عليها قبرها ونور قبور جميع المسلمين والمسلمات يا أرحم الراحمين اللهم ارحمنا إذا صرنا إلى ما صاروا إليه اللهم ألحقنا بهم مسلمين غير مبدلين ولا مغيرين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم من كان مريضا في هذا الجمع الطيب المبارك شافه وعافه ألبس علينا وعليه لباس العافية والتقوى اللهم اهدي أبناءنا وأبناء المسلمين اهدنا وإياهم صراطك المستقيم جنبنا وإياهم الفتن ما ظهر منها وما بطن اللهم نفس هم المهمومين من المسلمين فرج كرب المكروبين اقضي الدين عن المدينين واشف مرضانا ومرضى المسلمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.